اڄ نا میݙا موڈ تھیا کھڑے ڳنے کھاوݨ، تے ڳنے ݙیہدے پئے او بڑے لمبے لمبے مل، کیونکہ چلݨ والے تقریباً مل اچ نا چلݨ اچ ہک مہینہ بقایا ہے پیا۔ تے ڳنے بالکل تیار ہن پئے، ݙیہدے پئے او سوہݨے سوہݨے خوبصورت ڳنے۔ تے اڄ میݙا کھاوݨ تے روح تھیا کھڑے، میں چلو ہک ڳنا۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد نوید، تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیبی منڈا۔ دوستو، اڄ نا ساݙا موٹر سائیکل خراب تھی ڳیا۔ موٹر سائیکل ساݙا خراب تھی ڳیا تے اے ساݙا دوست نا، کھڑ یار، چپ کر۔ اے ساݙا دوست نال ودے وے گونگا، ݙورا وی ہے، گونگا وی ہے۔ تاں موٹر سائیکل ساݙے کولوں سٹارٹ نہیں تھیندا تے اے دھکا لئی رہ کے بڑا پریشان ہے۔ ایندے ہاڑوں وچ وی درد ہے پیا، تے ݙٹھے وے منہ تے رومالا ݙتی پئے۔ کیونکہ دم ونڄ کرے تے ایکوں ولا میں نال گھدی آں تے کھڑو انہیں کولوں تہاکوں حال گھنوا کے ݙینا بھئی کتنا تنگ تھئے، کیا تھئے۔ او آہدے بھئی موٹر سائیکل دے نال تاں ولا ایں موٹر سائیکل کوں گھیل ڳئے، یعنی گھیل کے ولا مستری کولوں گھن ڳئے۔ ایہو تہاکوں ݙسیندا ٻیٹھے کہ بھئی اڄ پریشان فل تھئے تے بڑے ذلیل تھئے، یقین کرو۔ Welcome back to another day. کل ویور نا تھک کے ترٹے تے راتی تقریباً میں ویڈیو سٹارٹ تاں کیتی ہئی صبح، لیکن تھکے ترٹے کل شامی ویلے لڳے ڳئے سے دریا تے، سارا پروگرام بݨ ڳیا نا ولا دوبارہ شکار تے۔ تے ڳئے مچھی وی کوئی نہیں لڳی، بالکل پاݨی بالکل ڈاؤن تھی ڳیا دریا دے وچ، یعنی کہ سک چکن، ختم تھی چکن۔ تے مچھی ساکوں بالکل کائنی لڳی تے راتی آیا تھکا ودا ہامی تے عدنان تے ریحان کولوں لتاں چکوامی، سکون نال نندر آ ڳئی تے سم ڳیا میں۔ تاں ہݨ ولا اٹھیا، جسٹ دھاوݨا وی ہے، ناشتہ نوشتہ ہی کرݨے۔ توں کیا آہدی پئی وہ؟ ناشتہ نوشتہ وی کرݨے تے باقی کم حال وال ول دوبارہ بعد وچ کجھ بریک دے بعد۔ عاصم وی فی الحال ستا پئے، انہیں کم چیک کرو۔ اڄ اتوار ہے نا، انہیں کوں چھٹی ہے پئی سکول دی، تاں اے وی اپݨا سکون نال حالی ستے پئے۔ میرے خیال ہے ناشتہ کیتی پئن تے میں جو ݙٹھے نے ولا اے وی آ کے سم ڳئے۔ مچھیں کوں سیٹ کر گھنوں۔ ذرا چیک کرائے، مچھیں کوں ذرا چھوٹا کرا گھناں یا اتھیں اے صحیح ہن پیاں۔ چیک کرے سو تاں میں تہاکوں بݨا کے ݙکھا ݙینا۔ بس مشورہ ݙیسو، مچھ دی سیٹنگ اتھیں ٹھیک ہے، انہیں کوں چھوٹا کرا ݙیواں۔ تاں ملدے ہیں تھوڑی بریک دے بعد۔ بائے۔ فائنلی جناب، دھاں دھوں کے فریش تھی ڳیا تے کپڑے وغیرہ وی چینج کر گھدے میں تے ہݨ ناشتہ کرݨے۔ ناشتہ فی الحال تیار تھیندا پیا، میں کہ تہاکوں ڄل کے سکول دی اپڈیٹ ݙے ݙیواں۔ تے ویور جیڑھا کل شکار تے ڳئے نا دریا دے اتے، یقین کرو کل دے جوارے میں یعنی کہ توبہ کھٹ کے آیا، قسم دا کوئی نہیں چاتی، سخن دا کوئی نہیں ٹپیا۔ تے توبہ کھٹ کے آیا میں کہ آئندہ واسطے نا دریا تے نہیں ویݨا، کیونکہ شکار نہیں تھیندا جلے نا۔ تو ول ساکوں کافی ساری پریشانی تھیندی ہے۔ پریشانی کیوں تھیندی ہے؟ کیونکہ تہاکوں پتہ ہے پیٹرول وی مہنگا ہے پیا، پیٹرول دا خرچہ کر کے جلے ݙو موٹر سائیکل ہی ونڄن نا 500 روپے دا پیٹرول لڳ ویندے۔ تاں کہ کیوں نہ 500 اے تے 200، 300 ٻیا رلا کے 2، 2.5 کلو مچھی آوسی، بندہ مُل خرید کر گھنے تے گھن گھنے مُل نال، تاں او فائدہ ہے پیا۔ تاں بجائے کہ رلݨ تے گرمی دے وچ، کیونکہ گرمی ہوندی ہے دریا تے، آہدے ہن ہوا وغیرہ چلدی ہے، لیکن جلے گرمیاں ہوون نا فل، تاں اوں ویلے ہوا وی کوئی نہیں لڳدی اتھاں، کیونکہ کافی دھپ ہوندی ہے نا اتھاں، کیونکہ درخت وغیرہ جیویں اتھاں سارے ݙیہدے پئے ہو درخت کھڑے نہیں، درخت کوئی نہیں ہوندے دریا تے، کتھیں ہوندے وی ہن، کتھیں کائنی وی ہوندے۔ تے ایں وجہ واسطے کل دی جوارے بڑا تھکاں تے میں کہ آئندہ واسطے دریا تے شکار کھیݙݨ نہیں ویݨا بالکل۔ وزٹ واسطے بندہ لڳا ونڄے نا 15، 20 منٹ، او کوئی ایشو کائے نہیں۔ تے ایویں شکار کھیݙݨ واسطے نہیں ویݨا۔ یقین کرو بڑی پریشانی تھی، میں کہ آئندہ بس ویساں ہی کوئی نہ، اکا ہی کوئی نہ ویساں۔ میں یاسین مساد کوں، اکبر ملیر ہوݨی کوں، ساریاں کوں آکھیا میں کہ اڄ دی جوار میݙی آخری وے دریا تے شکار کھیݙݨ واسطے، کیونکہ شکار لڳ پئے تاں ول سارا تھکیڑا ختم تھی ویندے۔ گھر کول نا ٻاہر پیدل چل کے آئے تاں پیریں تے ولا مٹی تھی ڳئی، تے انہیں کوں ولا تھوڑا نلکے نال دھو کے۔ اے کیا ادی کوں پاݨی آندا پیا؟ چیک کرائے ویور، ادی ݙیکھو۔ اے میرے خیال اچ تر لین نا پلیٹیں تے او روٹری موٹر تے اوندا اے پیا وال لڳا پیا، میرے خیال اتھوں پاݨی نکلدا پیا جلے نلکا چلے نے۔ مرغی انڈا لاوݨ جلے وی آندی نا، ایندا شور چیک کیتا کرو، تساں چیک کرو۔ نال مرغا ایکوں ݙیکھو، اݙے ݙیکھو، اونکوں رڑدا ݙیکھو مرغے کوں۔ مرغی کوں ݙیکھو۔ ویور، اڄ دے ناشتے دے وچ نا انڈا ہی وے پیا، پراٹھے ہن پئے، تے نال مرغی دا سالن ہی وے پیا، نال سٹنگ دی بوتل ہے پئی، نال ٹھڈا پاݨی ہے پیا۔ ویور، اگر تساں کھاندے ہو تاں آؤ ست بسم اللہ، نہیں تاں ول میں تاں کھاندا پیاں۔ ویور، اے سالن دے وچ نا ݙیہدے پئے ہو، اے جیڑھا ساویاں مرچاں ہن پیاں، وݙیاں وݙیاں ثابت مرچاں، تاں انہاں کوں پھیہ کے جلے میں کھانا نا، اے بڑا مزہ میکوں عجیب آندے وے۔ کیا تہاکوں وی اے پسند ہن یا کوئی نہ، ساویاں مرچاں سالن دے وچ ثابت؟ یقین کرو ویور، ناشتے دا نا بڑا مزہ آئے وے، بڑی بھوک لڳی ٻیٹھی تے بڑی چس چاتی، کیونکہ پراٹھے ہن پئے، سالن ہئی پیا، انڈا ہئی پیا تے بوتل ہئی پئی۔ اڄ ناشتہ کر گھدے میں تے ہݨ بوتل توں بڑا مزہ، ٹھڈی بوتل ہے نا، بڑا مزہ ݙیندی پئی، یقین کرو۔ میݙی بھانجی ای ودی تاں ہے کہ میݙی ویڈیو بݨا، ݙٹھے وے میݙے نال آن کھڑی کہ میݙی ویڈیو بݨا، تاں ایندی ویڈیو بݨے۔ تساں کمنٹ سے لازمی ݙسیسو کیسی لڳدی کھڑی ہے۔ کیویں؟ تصویر صحیح آندی پئی؟ اے جیڑھا بارشاں ہن نا، پچھلے بارشاں دے وچ نا ساݙا مویشیاں دا جیڑھا بھاݨ ہئی پیا نا، اے ترٹ ڳیا۔ ݙیہدے پئے ہو تاں ہݨ بابا گارا کر کے تے بھاݨاں ولا بݨیندا پیا، کیونکہ سیالا آوݨ والا، ہک مہینہ بقایا ہے پیا، تاں فل سردیاں لائے ویسن۔ تے ایندی صفائی وغیرہ وی کرنی ہے، سامان وغیرہ چاوݨے، اے اتوں کھڑن تیاں، انہاں کیا آکھدے ہن، کڑیاں۔ اے اتوں کیونکہ لڳسن نا، اے گاڈر دے نال اڳے اتوں لڳیاں کھڑن، تاں چیک کرواں میں۔ اے ݙیہدے پئے ہو ایویں، اے سامݨے اے ولا لڳسن، ایݙو ذرا سائیڈ یعنی اے ترٹی کھڑی ہے۔ تے اے وی بابا جی ہݨے اپݨا وار شار ݙتی پن، ایکوں وی بݨائی پن۔ بکھ لڳی کھڑی ہے، تہاکوں وی بکھ لڳی کھڑی ہے۔ کھاؤ، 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 اڄاں بچائی کھڑے میں چارہ، کافی سارا بچائی کھڑے چارہ، کھاؤ۔ ویور ہݨ نا میݙی بھانجی ہے کہ میکوں گھر پہنچاوا، تے ایکوں گھر پہنچاوݨ ویندا پیاں۔ ݙیہدے پئے ہو موٹر سائیکل تے، میݙے والا موٹر سائیکل بھائی ودا چھکے، تے میں ریحان والا پراݨا موٹر سائیکل جیندے تے سکول ویندے نا، اوندے تے ویندا پیاں۔ اڄ نا میݙا موڈ تھیا کھڑے ڳنے کھاوݨ، تے ڳنے ݙیہدے پئے ہو بڑے لمبے لمبے، مل کیونکہ چلݨ لے تقریباً مل اچ نا چلݨ اچ ہک مہینہ بقایا ہے پیا۔ تے ڳنے بالکل تیار ہن پئے، ݙیہدے پئے ہو سوہݨے سوہݨے خوبصورت ڳنے۔ تے اڄ میݙا کھاوݨ تے روح تھیا کھڑے، میں چلو ہک ڳنا اڄ بھن کے کھا گھندے، لیکن ہک ایویں نمی بݨدا، وینا گھروں کہاڑی چا آناں یا کوئی کاپا وغیرہ چا آناں تاں اوندے نال ایکوں کپیساں۔ تے ولا کیونکہ اے تلوں ایندی جیڑھی منڈی ہے نا، او ضائع نہ تھیسی اگر ایکوں منڈھوں چھک گھندے ہیں تاں۔ تاں اڄ دی ویڈیو دے اتھے ہی کرنے اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔